تربت ملک ءِ گرم تریں دمگ زانگ بیت۔ تربت ءَ مروچی درجہ حرارت 44 سینٹی گریڈ بوتگ۔ تنیگہ تک سئے رندا درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ گوستگیں 54 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ دلگوش کنیں رپورٹاں۔ ہر سال کی طرح اس سال بھی بلوچستان کے شہر تربت میں سخت گرمی پڑ رہی ہے۔ دن بھر گرم ہوائیں اور لو چلنے سے روزہ دار سمیت لوگوں کی روزمرہ زندگی متاثر ہے اور شدید گرمی اور بجلی کی لوڈ شیڈنگ سے شہری اور کاروباری حضرات پریشان اور مشکلات سے دوچار ہیں۔ شدید گرمی سے ٹریفک پولیس اہلکاروں کو بھی مشکلات کا سامنا ہے۔ ٹریفک پولیس انچارج اور شہریوں نے ہمارے نمائندے ماجد صمد کو بتایا کہ موسم گرم ہے، چار پنچ روچ بی تربت ءَ باز گرم ہے۔ گرمی ءِ ہمے وڑا ہیں، گرمی ہے، موسم ہے۔ باز گرمی ءَ روزہ دار تقریباً باز پریشان ہیں اے گرمی ءِ وجہ چی۔ اور روچ پر روچ گرمی بڑان ہیں، کم بوگ ءِ نام ءَ نہ زان۔ بجلی بھی مئے کرا مسئلہ باز ہیں، بار بار ٹرپ کاں روت کہ جب مئے گراک بھی دکان توکا کانت ہیں، باز متاثر ہیں گرمی ءِ وجہ چی، پنکھا بند ہیں، بجلی نہیں۔ گرم ایں، بلے ما مجبور ایں، ما گوشاں ہما ہمے ٹریفک جام مہ بی۔ اسے ما وت بھی روچگاں، ما روچگاں، مئے جوان بھی روچگاں۔ نو ما لوٹاں کہ ادا عوام ٹریفک جام مہ بی، عوام متاثر مہ بی۔ ما گرم مارا پرواہ نہیں، بلے عوام تکلیف مہ بی۔ تربت ضلع کیچ کے ساتھ بلوچستان کے مختلف علاقوں میں مئی، جون، جولائی کو سخت تکلیف دہ گرمی پڑتی ہے، لیکن محکمہ صحت سمیت حکومت بلوچستان شدید گرمی سے بچنے کے لیے کوئی آگاہی مہم نہیں چلاتی۔ جس طرح سندھ اور پنجاب حکومت نیوز چینل میں اشتہارات دے کر اپنے عوام کو صحت کے متعلق آگاہی دیتے ہیں۔ اس بارے میں پروفیسر اکبر بلوچ نے بطور شہری بتایا۔ سے روچیں تقریباً ٹیمپریچر سک باز زیادہ ہیں۔ زی پیری 50، 52 سینٹی گریڈ، مرچی زی 49 اور مرچی تقریباً ہم 48 سے 49 کے قریب ہے۔ ٹیمپریچر انتہائی سک باز زیادہ ہیں۔ بلے گورنمنٹ ءِ نیمگا چو خاصیں ما چوشیں چیزے نیش کتگ کہ آئی بارہ کہ ادا اویئرنس یا کہ ٹی وی یا ریڈیو وش ٹی وی یا چوشیں اعلانے کہ احتیاطی تدابیر بکنے۔ چو مئے دیما نہ گوستہ۔ وفاقی اور صوبائی حکومت اور محکمہ صحت کو گرمی سے بچنے کے لیے بلوچستان کے شہریوں کو تدابیر سے آگاہ کرنا چاہیے۔ وش نیوز۔